السلام علیکم، ابرار احمد اپنی نگری چینل توں۔ تے اج اساں اپنے گراں محلہ دردیاں چ موجود ہاں۔ پہلوان جہانگیر ہور اج اونٹ نی قربانی دے رہے ہن، تے نال سید طاہر الحسنی ساڑے نال موجود ہیں، انہاں دعا منگی ہے۔ تے ہن اونٹ نی قربانی ہوسی اج، تے او تساں کی نال دسنے آں۔ تے ساڑے نال رہنا چاہو۔ اللہ راہ نا دینا کیا پیغام ہے؟ اللہ نے راہ نا سارا کچھ، حضور پاک رسول پاک راہ انہاں نے دینا۔ ساڑے بھرا جڑے انگلینڈ وچ تکنے نے، انہاں واسطے کوئی پیغام؟ جناب، ماڑی طرفوں مبارک، عید مبارک۔ ٹھیک۔ سب عید مبارک۔ جی، تساں نی مہربانی، شکریہ۔ تے اساں دسنے آں تساں کی اونٹ ذبح۔ آمین۔ سیدنا ابراہیم علیہ السلام، جناب اسماعیل علیہ السلام، سیدہ ہاجرہ سلام اللہ علیہا کی مقدس مبارک یہ جو یادیں ہیں، انہیں ہمیشہ آباد رکھنے کی توفیق عطا فرمائے۔ علی حبیبہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ مہربانی جناب، مہربانی جناب۔ ہیلو بھائی۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ جی الحمدللہ، تساں سناؤ؟ کیسا چاہیے جی اج؟ تساں نال ہوئی جاؤ جی۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ میرپور چک سواری ڈڈیال، لانی اے تے لالے پکی یاری ساڈے نال۔ میرپور۔ صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم۔ آمین۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد معدن الجود والکرم وبارک وسلم۔ آمین۔ اللہم ربنا لا تؤاخذنا ان نسینا او اخطأنا، ربنا ولا تحمل علینا اصرا کما حملته علی الذین من قبلنا۔ ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به، واعف عنا واغفر لنا وارحمنا، انت مولانا فانصرنا علی القوم الکافرین۔ آمین۔ یا اللہ، یہ قربانی دی جا رہی ہے، اس کو اپنی درگاہ میں قبول و منظور فرما۔ یہ قربانی بابا فضل حسین مرحوم کی طرف سے اور صابر حسین مرحوم کی طرف سے دی جا رہی ہے، اور چچا نذیر اور باقی جتنے نام یہ کاغذ پر لکھے ہیں، یا اللہ تو بہتر جانتا ہے، انہ علیم بذات الصدور والی ذات ہے۔ یا اللہ، اپنی بارگاہ میں ان کی قربانی کو قبول و منظور فرما۔ آمین۔ یا اللہ، کل قیامت کے دن یہ قربانی ان کے لیے سواری بنا دے۔ یا اللہ، کل قیامت کے دن یہ قربانی ان کے لیے ذریعہ نجات بنا۔ آمین۔ انی وجہت وجہی للذی فطر السماوات والارض علی ملۃ ابراہیم حنیفا وما انا من المشرکین۔ قل ان صلاتی ونسکی ومحیای ومماتی للہ رب العالمین، لا شریک لہ وبذلک امرت وانا اول المسلمین۔ حسبنا اللہ نعم الوکیل، علی اللہ توکلنا۔ رضیت باللہ ربا وبالاسلام۔ پیارے آقا کریم صلی اللہ علیہ وسلم کی محبوب قربانی ہے، انہوں نے بڑی خلوص نیت کے ساتھ یہ قربانی دی جا رہی ہے۔ یا اللہ، اس کو اپنی بارگاہ میں قبول و منظور فرما۔ یا اللہ، اپنے حبیب کے تصدق سے اس قربانی کو اپنی بارگاہ میں قبول و منظور فرما۔ آمین اجمعین۔ ٹھیک ہو سر؟ ٹھیک ہے۔ مبارک ہے نا قربانی نی، اللہ پاک قبول کرے۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اچھا، تساں کونے آلے ہو، ہے نی؟ کتنی ٹیماں نے بندے ہو؟ چھ بندے۔ کتنا ٹائم لگنا تقریباً اک اونٹھا کی؟ 4 گھنٹے لگے۔ 4 گھنٹے تقریباً لگی جانے۔ اچھا، تے جیڑا ذبح کرنے آلا، او وی تساں نا اپنا بندہ؟ ٹھیک۔ تے اے دسو، اس اونٹھے پر ہوکی تے، مطلب، کتنی ہے کوائی اس نی؟ 2000؟ جی؟ کوائی؟ ہاں، ہاں۔ کوائی 50 بھی ہے، 60 بھی ہے، 40 بھی ہے، جیڑا بندہ جانا خوشی نال۔ خوشی نال جیڑا دئی اوڑے۔ ٹھیک ہے جی۔ ریٹ شیٹ کوئی نہیں۔ ٹھیک۔ ہاں جی، ٹھیک ہو؟ تساں چھری ہے جیڑی منٹاں چ جیڑا نا صاف کری چھوڑنے آئے جی۔ او تاں میں تساں کی تکیا ہوا ہے۔ ٹھیک۔ جانور بڑا ہونا ہے، جب تک چھری جلدی نہ کرو، تو قابو تو باہر ہو جائے۔ ٹھیک۔ چھن مار جائے، ہاں جی۔ نکل جائے تو پھر وہ قابو نہیں۔ تے کیڑی جگہ ڈیرہ سن؟ چکسواری۔ چکسواری، چکسواری نے اے ساڑے بھرا جی پٹھان، اے جیڑے کسائیاں نا کم کرنے۔ مہربانی جی۔ کیا؟ انٹرویو؟ کوئی نہیں، میں چاہیے سمجھنا۔ نہ، کوئی نہیں مسئلہ۔ نعمت ہے نا؟ لسی سریاں دا ساگ، پیر چناسی گنگا چوٹی سوہنا باغ۔ بھائی بابر، اگے اچھو تے نال۔ چلو جی۔ چلو جی۔ مکھن مکئی لسی سریاں دا ساگ، پیر چناسی گنگا چوٹی سوہنا باغ۔ رب سوہنے حسین دی، رب سوہنے حسین دی کیتی اے اخیر، اساں کشمیری ساڈا